گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ایں احسان شاہ صاحب، چہ بی این پی عوامی چہ تعلقداری واجہ۔ احسان شاہ صاحب، تئی منت ءَ گراں کہ تو مئی اے پروگرام ءِ تہا ہمراہداری کنگ ءَ ئے۔ شاہ صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ یک اہم پیشرفتے جو استے مئی دیما اتکا اور آ ہمیش ایں کہ جو سینڈک جو پروجیکٹ استے، آ نی جو استے وفاق ءِ نیمگ ءَ چہ منتقل کنگ بی صوبائی حکومت بلوچستان ءِ تہا۔ تو اے ڈیولپمنٹ ءَ یک پازیٹیو سٹیپ ءَ چارے یا چہ تو چون پیم جو استے ڈیولپمنٹ ءَ تو چارے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے باز مہربانی۔ منی خیال ءَ کہ ڈیولپمنٹ ءَ ما اگر بچاراں کہ اگر سیندک پروجیکٹ ءِ جند شفٹ بوگا ایں صوبائی گورنمنٹ ءَ را، شریں عملے۔ بلے اے باز وقتا و رند نوں سیندک منی خیال ءَ ڈپلیشن ءِ نیمگ ءَ روگا ایں۔ نوں آئی ءِ ہما مائنز کہ ساری ءَ اوپن مائنز بوتا، نوں غالباً آ ہم باز جہلا شتگاں، باز ڈپتھ ءِ توکا ہاں، اور آئی ءِ نوں پروڈکشن کاسٹ ہم زیادہ بوتا پیشا چہ۔ بہرحال پدا بھی اگر فیڈرل گورنمنٹ ایشرا صوبائی گورنمنٹ ءَ را شفٹ کنگا ایں، شریں گپے، صوبائی گورنمنٹ ءِ ریونیو توکا چیزے نہ چیزے اضافہ ضرور بی۔ لیکن احسان شاہ صاحب، اے گپ ایشے کہ اچو مائنز اور منرل ریسورسز جو استاں، اے صوبائی میٹر ءِ توکا کایاں، تو اے فیڈرل گورنمنٹ ءَ پرچے دیگ بیتگاں؟ ایشی ءَ اودا مائننگ ءِ رائٹس کہ استیں حاصل بوتگاں، فیڈرل گورنمنٹ ءَ سائندک پروجیکٹ ءَ را داتگاں۔ اے پروجیکٹ اسٹارٹ بوتا بھٹو صاحب ءِ زمانہ ءَ۔ جی۔ بھٹو صاحب ءِ زمانہ ءَ ہم اشکنگ ءَ ایشرا آ ٹائم ءَ ہم گوشگ بوتا کہ وائبل نہ ایں۔ وائبل بلے نہ بوتا اے خاطرا کہ ایشی ءَ ہرچی کہ مثلاً آ بلوچستان ءِ توکا ہم دور دراز علاقہ یا سائندک، بلے ایشی ہیڈ آفس کجا جوڑ بوتا آ زمانہ ءَ؟ کراچی ءَ جوڑ بوتا۔ اور ایشی پدا رندا کہ ہیڈ آفس شفٹ کتا، سائندک ءِ جندے بجاہ کوئٹہ ءَ بوتا۔ اور آ وقت ءَ کہ استی ایشی ءِ یک لائن، ایشی شاید غالباً شش ٹیلیفون لائن بوتگاں، اور آ زمانہ ءَ ہر ٹیلیفون لائن ءِ سربرا کہ استی منتھلی کوئی 6 لاکھ روپی خرچہ آتکا۔ اے وڑی ایکسپینسز بوتگاں کہ اے پروجیکٹ ءِ جند کہ استی اکنامیکلی وائبل نہ بوتا۔ ما 1973 آئین ءِ توکا ہم منرل مائنز ءِ صوبائی سبجیکٹ ءَ اور ما انگت ءَ ہمے پیمیں، بلکہ 18ویں ترمیم ءَ رند نیچرل گیس اور تیل کہ استیں، اے دوئینانا پدا نیم نیم کتا کہ نیم 18ویں ترمیم ءَ رند صوبہ ءِ اور نیم مرکزی گورنمنٹ ءِ بنتیں۔ بلے آ زمانہ ءَ رائٹس کہ استیں حاصل کتگا چہ صوبہ ءَ فیڈرل گورنمنٹ ءَ پہ سائندک پروجیکٹ ءِ واسطہ۔ لیکن احسان شاہ صاحب، اے گپ ایشے کہ ادا بچار فیڈرل گورنمنٹ ءِ گونا یک معاہدہ بیتا، چلو آ بر صحیح ہے، لیکن ادا چہ ہمیچو گولڈ اینڈ کاپر دراتکا، پروویژنل گورنمنٹ ءَ ما پورا اگر چارتا تو کسی گونا گپ جتا کہ آیانی کرا کوئی ہوم ورک نہ بیتا کہ آ جو استے وتی حق ءَ بگراں کہ ادا جو استے چچو جو استے گولڈ اینڈ کاپر درکائے گئے، پدا ریفائنری بھی نہ بیتا، ریفائننگ ءِ واسطہ بھی چائنا ءَ شتا۔ تو گپ ایشے کہ ادا بلوچستان گورنمنٹ ءِ کرا ایکسپرٹیز بھی نہ بیتگا یا چے وجوہات بیتگا کہ بلوچستان گورنمنٹ بالکل لاعلم بیتا کہ شی چچو کوانٹٹی درکائے گئے اور چے مارا پروفٹ ملگ لوٹی شے؟ منی خیال ءَ چونکہ اے ہما پاک چائنا دوستی ءِ تحت ءَ کہ استیں چائنا ءَ را دیگ بوتا، ایشی بنیادی سبب شاید ہمے بوتا۔ آ وقت ءَ یکے و صوبہ ءِ کرا ایکسپرٹیز ءِ جند موجود نہ بوتا، شروعات ءِ زمانہ بوتا۔ دومی، انوں ہم ایشی ریفائنری کہ استیں مرچیا تک ہم بلوچستان ءَ یا پاکستان ءَ نہ ایں۔ ادا مزنیں مزنیں کلسٹر جوڑ کناں، اے کلسٹر شفٹ کنگ باں چائنا ءَ۔ چائنا ءِ توکا ریفائنری لگتا، ہما کہ استیں اے گپ ءِ تعین ءَ کن کہ ایشی توکا چچو پرسنٹیج کاپر ایں، چچو پرسنٹیج گولڈ ایں، چچو پرسنٹ کہ استیں ویسٹ بوگا ایں۔ اے درستیں گپ ءِ تعین چائنا ءَ بی۔ جبکہ چائنا ءِ توکا ہم نہ حکومت پاکستان ءِ چشیں نمائندہ ہستیں، نہ حکومت بلوچستان ءِ چشیں نمائندہ ہستیں کہ آ اے گپ ءَ را مانیٹر بکن۔ لہذا من سمجھیں کہ سائندک ءِ اگر اصل فائدہ ءِ کسی ءَ را بوتا، گڑا منی فکر ءِ مطابق ءَ کہ استیں آ چائنا ءِ حکومت ءَ را زیادہ بوتا بنسبت پاکستان ءَ۔ لیکن گپ ایشے احسان شاہ صاحب، گڑا مئی جو پولیٹیکل پارٹیز آں، خاص کر نیشنلسٹ آں، سائل اور وسائل ءِ جب گپا جناں، ایچکیں مزنیں پروجیکٹ جو استے، آئی ءَ بینیفٹ ہی حاصل کت نہ کتا صوبہ ءَ، تو اشی ذمہ دار کئے؟ صاحب ءِ مسئلہ ہے کہ ہمینچو زیادہ آباد بی نا، تو کمو کہ آئی ءِ جنوکانی توکا بچار، کمو سرا کش بچار، ہمینچو کہ استیں ساحل وسائل لوٹ مار ءِ توکا ہما پارٹیانی جند ہم شامل ایں۔ خیر، یک پارٹی ءِ نام ءِ گرگ مناسب نہ ایں، گوستگیں 2.5 سال ءَ پارٹی حکومت بوتا، آئی ءِ چی کارستانی بوتگ بلوچستان ءَ درائیں بلوچانی دیما ایں۔ بہرحال، آ گپ ءَ چہ علاوہ نو گپ اش کہ اگر سائندک ءَ مرچی ہم اگر بچارے گڑا گوستگیں تو تقریباً 10 سال ءَ، 10 سال ءَ یا 8 سال ءَ پیش کہ ما فائنانس منسٹر بوتگ اتاں بلوچستان ءِ، چرائی ءَ ساری چمنی منسٹری ءَ ساری باز کم رائلٹی صوبہ را دئیگا بوتگا۔ کروڑانی توکا، نوں من ایگزیکٹ فگر یاد نہیں کہ 6 کروڑ، 5 کروڑ تقریباً ہمینچو۔ آ وقت ءَ منی فائنانس سیکرٹری بوتا محفوظ علی خان صاحب کہ آ اکاؤنٹس ءِ یک وت ماہریں مردمے بوتا، فیڈرل گورنمنٹ ءِ اکاؤنٹس ڈپارٹمنٹ ءِ بوتا، بلے آئی ءَ را ما آورتگ ءَ صوبہ ءَ فائنانس سیکرٹری بوتا۔ اے ہما ٹائم ءَ کہ من منسٹر بوتگوں، ہما فائنانس سیکرٹری ءِ درگیجگ ءُ کوشش ءُ جد ءُ جہد ءِ نتیجہ ءَ تقریباً ایشی اگر منا یاد بہ بی، ما چہ 5، 6 کروڑ ءَ چہ 30 کروڑ ءَ چہ گیش کسے رائلٹی آورتگ ءَ ایشی ءِ۔ بلے ہما ٹیم ءَ ما نشتہ گوں سائندک والا فیڈرل گورنمنٹ ءِ گوما یک یک چیزے حساب کتا۔ چرائی ءَ رد نوں گڑا 30 کروڑ روپیہ چہ گیش کسے صوبائی خزانہ ءَ رائلٹی ءِ مد ءَ اتکا۔ چرا آ منی وقت ءَ ساری تو بگوش کہ برائے نام سائندک ءِ زرے اگر اتکا رائلٹی ءِ مد ءِ توکا باز کم اماؤنٹ ای، کروڑ، 2 کروڑ، 3 کروڑ، 4 کروڑ، 5 کروڑ، 6 کروڑ چہ گیشتر نہ اتکا صوبائی اکاؤنٹ ءِ توکا۔ اچھا، احسان شاہ صاحب، تئی خیال ءَ جو استیں، بلوچستان حکومت صرف ہمیں ڈیمانڈ بکاں کہ سینڈک ءِ جو استیں، جو اختیارات استاں، آنی مارا دیگ بہ بیاں، ایشی علاوہ آ جو استیں وفاق ءَ چہ کوئی اپنا مانیٹری یا پیسہ ءِ مدد چہ بھی جو استیں چیزیں فنڈ بزیری تاکہ ایشی ءَ، مطلب جو ہمیں کا یہ لاس بوتا، تئی خیال ءَ جو استیں چوشے کوئی اپنا سٹیپولیشن یا کنڈیشن ایر کنگ لوٹی حکومت بلوچستان ءَ؟ نہ، منی خیال ءَ اگہ بچار آنوں ممکن ہستے ہم نیستے ہم۔ اے یک مزنیں جدوجہد لوٹی کہ فیڈرل گورنمنٹ نوں چہ وتا زر بداں پدا ایشی واسطہ کہ گوستگیں چیچو پدا حساب کتاب آ، منی خیال ءَ آئی واسطہ یک مزنیں ٹائم ضائع کنگ لوٹی اور خیر وتی ڈیمانڈ صوبہ ضرور ایر بکاں، بلے ایشی چی بہتر ہمیش کہ نوں صوبہ ہمے کمپنی گوما سائندک ءِ ہمے چائنیز کمپنی گوما اثر نو نیگوسیشن بکن یا ایشی ءَ را اوپن انٹرنیشنل مارکیٹ ءِ توکا بڈ ءِ واسطہ دیم بداں کہ انچیں ممکن ایں چرے چائنا ءِ کمپنی ءَ چہ بہتریں بڈے ات، بہتریں آفرے ات کہ آئی ءِ توکا ریفائنری ہم ہمدا بلگی یا کم از کم کنڈیشن ہمے بباں کہ اگر ایشی کلسٹر ڈنا رواں اور اودا ایشی پدا ریفائن کنگ بی، گڑا آپ دا ہما ریفائنری ءِ توکا کہ استیں بلوچستان گورنمنٹ ءِ ایکسپرٹیز آناں ہم ایکسس دیگ بہ بیت تاکہ آ ہم اودا مانیٹر کت بہ کناں کہ چچو کاپر درکے، چچو گولڈ درکے اور ریئلٹی چی ہیں اصل۔ اچھا، احسان شاہ صاحب، ما ذرا جست کنگ لوٹاں کہ انچو چلو اگر ما سینڈک ءِ حوالے چہ گپ کنیں، انچو تو گو کہ ایشی ءِ جو استے ممکنہ بوت کاں کہ ایشی ریسورسز انی جو استے ڈپلیٹ بوتگاں یا ہلاس بوتگاں، بلے دومی نیمگ اگر ما ریکوڈک ءِ حوالے چہ گپ بکنیں تو آئی ءِ اسٹل جو استے نی ایکسپلائٹیشن پش کپتا، آئی ءِ جو استے اسٹل انگا جو استے آئی ءَ چہ ما کافی جو استے فائدہ زرت کنیں۔ آئی ءِ سرا جو استے مئی بلوچستان حکومت ءِ یا ہمکا جو مئی بلوچستان ءِ سیاسی جو فورسز ہستا آیانی چونیں جو استے سٹینڈ پوائنٹ بیگ لوٹی؟ ہلو، تئی آواز، ہلو، آواز صاف نہ، گزارش کریں۔ ما گوشگ ءَ کہ بلوچستان حکومت ءِ جو استیں دگہ انچیں ریسورسز ہستاں کہ ما ریکوڈک ءِ حوالے چہ گپ بہ کنیں تو آئی حوالے چہ جو استیں چے آئی ءِ، مئی حکومت ءِ جو استیں لائحہ عمل آئی حوالے چہ بیگ لوٹی؟ بچار ریکوڈک ءِ حوالہ ءَ و پاکستان ءِ توکا ہم بقول مئے ہما سائنٹسٹ کہ پاکستان ءِ بالکل ہما چوٹی ءِ سائنسداناں، آہانی بقول ءَ آہاں اے درستیں ٹیکنالوجی پاکستان ءِ توکا وت موجود ایں۔ اور گوستگیں کہ اے ایریئر بوتگاں جی ڈی ایس ءِ مد ءَ بلوچستان گورنمنٹ ءِ اے لاسٹ این ایف سی ءِ توکا ڈیسائیڈ کنگ بوتگ کہ 120 ارب روپی جی ڈی ایس ءِ مد ءَ کوہنیں زر بلوچستان گورنمنٹ ءَ را دئیگ باں اور آئی ءِ تقریباً دیگ ءَ ہمے پیم بوتگ کہ ہر ماہ، ہر سال ءِ توکا، ہر این ایف سی ءِ توکا اولی این ایف سی ءَ 20 ارب روپی، پدا چرائی ءَ بعد کہ استیں 10 10 ارب روپی ہر سال دئیگ باں۔ نواب رئیسانی گورنمنٹ ءَ کہ آ کہ ما بی این پی عوامی موجود بوتا حکومت ءِ توکا، مئے ڈیمانڈ ہمے بوتا کہ ہما سائنٹسٹانی گوما مئے میٹنگ بوتا اور ڈیسائیڈ ہمے بوتگا کہ اے زر کہ جی ڈی ایس ءِ مد ءَ پیداک اَں، ایشی ءِ توکا کم از کم 20 ارب روپے دور بکناں ایر اور اے زر یک پائلٹ پروجیکٹ جوڑ بہ بیت سائندک ءِ واسطہ، تاکہ اودا ما انیشلی کہ استیں اے گپ ءَ ثابت کت بکناں کہ ایشی توکا چنچو گولڈ ایں، ایشی توکا چی چی ہستیں، منرل مائنز تو چی ہستاں۔ چرائی ءَ رند یک چیزے کہ ثابت بو، نوں گڑا انٹرنیشنلی کہ استیں بڈ دئیگ بہ بی، انٹرنیشنلی کہ استیں مزنیں کمپنیانا، کنسورشیم آنا دعوت دیگ بہ بی کہ بھئی شما بیائے بچارے اے بوگا ایں، کسے کیت انویسٹمنٹ ءَ تیار ایں، گڑا بیت گوں ما انویسٹمنٹ بکن، وتی شیئر ءَ بزوری۔ بلے افسوس ءِ گپ اش کہ منی خیال ءَ ما اے گپ ءِ توکا 100% کہ استیں ما ایشی توکا کنفرم نہ آں، بلے انچو کہ نیوز پیداک ات کہ گوستگیں 2.5 سال ءَ کہ ڈاکٹر صاحب ءِ گورنمنٹ بوتا، 40 ارب روپیہ ای توکا گفلہ بوتا، یہ مس مینجمنٹ بوتا فنڈانی، آئی ءِ توکا منی خیال ءَ کہ شاید ہما زر کہ جی ڈی ایس ءِ مد ءَ بلوچستان گورنمنٹ ءَ را رسگی بوتگا، 120 ارب روپی گوستگیں این ایف سی ءَ، ہما زر شاید ایشی توکا ہم استعمال بوتگا اور کرپشن ءِ نظر بوتگا۔ منی خیال ءَ ما اے گپ ءِ توکا 100% کنفرم نہ اوں، پرچا کہ صوبہ ڈیفیسٹ ءِ، صوبائی خزانہ ءِ سربراہ انچو کہ بوجھ اتکا، 14 ارب روپی یکے گار بوتا، 40 ارب روپی یکے گار بوتا، گڑا آخر اے زر کجا چہ اتکگا؟ اے زر، اچھا، آ گوستگیں گورنمنٹ ءِ فیصلہ ءَ کہ اے ہم بوتا کہ اے زر ءَ ما وتی کرنٹ بجٹ ءِ توکا نہ کناں استعمال، اے زراناں ما کیپٹل انویسٹمنٹ ءِ واسطہ استعمال کناں۔ فرض کن ایشی ءَ کہ استیں ما شیئر بہا زوراں، ایشی ءَ کہ ایشی ءَ ما ہما جاگہ لگائیناں کہ یکے ایشی ءِ ویلیو ءَ روچ بہ بڑی زیادہ بہ بی، گورنمنٹ ءِ 120 ارب روپے ایسٹس کہ استیں روچ پہ روچ بہ بنت زیادہ ویلیو بہ بی، اور دومی کہ استیں ریٹرن کہ چرائے کہ ہرچی کیتے آ پدا ما کرنٹ بجٹ ءِ توکا بکناں استعمال۔ مثلاً یک رف اسٹیمیٹ ءِ مطابق اگر 120 ارب روپے جاگہے انویسٹ بوتے اور آئی ءِ 10% ریٹرن واپس بیتکیں، گڑا باید تقریباً 12 ارب روپی ہر سال کہ استیں بلوچستان ءِ کرنٹ بجٹ ءَ را چمے مد ءَ کہ استیں اے ہمے انویسٹمنٹ ءِ مد ءَ چہ رستگا۔ سک باز، اگر آپ پلان ءِ سرا احسان شاہ صاحب، تئی سک باز منتوار ایں۔ سی سروئی صاحب، اے جو کمپنی جو سینڈک ءِ سرا چو وہد ءَ چہ کار ایں، ایم سی سی، میٹلرجیکل چائنیز کمپنی جو وفاق ءِ گوما آئی ایگریمنٹ بوتا۔ تو ادا گوشگ ہمے بی اور انچو ما پیشتر ہم احسان شاہ صاحب ءَ گوں جست کتیں اور عابد مستی خان صاحب ءَ بھی جو استے ما یوں گپ کتیں۔ تو سما ہمے بی کہ جو کانٹریکٹ بوتا، آئی تہا جو استے اے ٹرانسپیرنسی مارا گندگ ءَ نیتکا کہ چنچو جو استے آ چہ ایکسٹریکشن کنگ بیتیں اور چنچو مواد تہا جو استے آ چہ منرلز واسطہ سینڈک ءَ چہ کشگ بئیگ ءَ۔ تو چوشیں کوئی بھی جو استے اگریمنٹ مارا گندگ ءَ نیتکا کہ آ کلیئرلی بگو، بس انچو لگتا کہ یک سیر سغالی پیما جو استے دئیگ بوتا اور جو استے، اور ہمکا جو استے چہ کمے باز مواد مارا رستا۔ اور دومی گپ ہے بھی ہم جو استے احسان شاہ صاحب وتی گپاں تہا گو کہ ایشی جو استے چائنا ءِ تہا روگ ءِ رند جو استے خبر بوتا کہ ہمکا جو ایکسٹریکٹ بوتگا اودا چہ تا ادا چنچو جو استے فیصد گولڈ کاپر بوتگا۔ اور ہمے سما بی کہ گیشتر جو استے فائدہ چائنیز کمپنی نا، چائنیز حکومت ءَ بوتا بنسبت پاکستان حکومت ءَ۔ تو گڑا اے جو استے یک، مطلب یک انچو گوشگ بی کہ نااہلی جو استے مارا سمائے بی کہ جو یک سیریسنس سے جو استے مارا گندگ اچھا، شاہ صاحب ءَ جو وتی گپ جتا، آئی توکا گو کہ وائبل نہ بیتا، بھٹو صاحب ءَ یک غیر سگالی جو استے گیسچر کے وجہ چہ داتا بیتا۔ اور جو استے ٹیلی فون ءَ ہچو رینٹ بیتگا، مطلب ایک فیزیبل نہ بیتا۔ گوشگ ءِ گپ ایشے کہ ادا انگا تک تو جو استے ہچو 300 میٹر تک جو استے کھدائی بیتا، اودا چہ چچو منرلز دراتکا، اودا چچو منرلز جو استے بہا بیتا، اور آئی ءِ جو است کوئی حساب کتاب نہیں۔ مطلب، اے چو بیت کاں کہ کوئی ملک ءِ توکا، کوئی اچھے صوبہ ءِ توکا یک سور، کاپر اور گولڈ در بے اور پدا آئی ءِ صوبائی حکومت ءَ ہچ خبر نہ بی، یا ٹوٹل یک ملک ءِ توکا رو ڈنا اور پدا اودا جو است سیگریگیٹ کنگ بی، اودا چچو تعداد ءِ توکا در کائے گئے، چچو تعداد ءِ توکا در نیائے گئے، آ چچو تعداد زیرگ ءَ، وائبل ءَ، وائبل نہ، در بھی کائے گئے، در بھی نیائے گئے۔ مطلب، یک چیزے تو بیگ لوٹی نا کہ صوبہ ءِ کرا یا ما سجے زندگی ادا نندے اسٹیبلشمنٹ اور اے وغیرہ، پلانا، پلانا فیڈرل گورنمنٹ چو کنگ ءَ، مئی وتی ہوم ورک مئی کرا کمپلیٹ نہ۔ ما دومی گپ ایشے کہ مارا وتی ہوم ورک کم از کم پریپیئر کنگ لوٹی نا، ما وتی جنگ ءَ جاگہ ءَ روے، اگر ما کسی وتی کیس ءَ پلیڈ کت ہی نہ کنگ ءَ، مرچی تک انگا تک تو بگو کوئی سیندک ءِ سرا کوئی جو استے اے پی سی توار کنگ بیتا، کوئی پولیٹیکل پارٹیز بہ بی، چاہے آ اپوزیشن بہ بی، چاہے آ ٹریژری بہ بی، آئی ءَ کدی گپ جتا، کوئی پولیٹیکل فورس توار کتگاں، یا شی سرا کوئی چیزے بیتا گپ، مئی کرا تو کوئی چیزے نو، انگا تک گوشگ بیگ ءَ، ببخش، وات گونڈے بریک ءَ، گل شاروک ءَ داں مزیر ءَ اوشتے، اوشتے پد شمئے دما ما ساڑی بیں۔